پارٹنر انت۔ اگر آ سوشل ایکٹیویٹیز انت تا کہتے ہیں، باہر گیرتے ہیں، تو من، جہاں تک من سمجھیں کہ ایز کمپیئر ٹو میل، فیمیل زیادہ سنسیئر ہیں۔ ہاں۔ فیمیل زیادہ پوٹینشل ہستیں کہ ہر کجام آئرا یک اسائنمنٹ بدے یا کار بدے، آئرا یک گو اخلاص ءَ، گو سچائی ءَ آ کارا وتی منزل ءَ سر کنتے۔ گریٹ۔ تو منی ذاتی ہمیش انت کہ وومن ءَ موقع دیگ بہ بی، زالبولانا موقع دیگ بہ بی۔ آ بیاہنت ہم تعلیمی پڑا، ہم سماجی سوشل ایکٹیویٹیز آنی تہا، ہم پولیٹکس تہا، ہم ایون بزنس تک، بزنس تک الاؤ بہ باں۔ بیا ہم آ پہ وتی راج ءَ، پہ وتی قوم ءَ، پہ وتی صوبہ ءَ، پہ وتی ملک ءَ، پہ وتی یہاں تک کہ پہ وتی چاگرد یک کارے، یک نامے جوڑ بکننت۔ باز جوان۔ جی شرپداراں، چونکہ محمد ظاہر گوشگا انت، جنین آدمانی دیم آہگ المی، تو آئی ءِ ارزشت و اہمیت ءَ پراموش کنگ نہ بی۔ و مرچی زمانگ ءَ مزنیں دیمروئی بوتا کہ تو بازیں پڑاں توکا جنین آدم زالبولا گندگا، سیاست بی، میڈیکل و شعبہ باز بوتا، بلے ایدگہ سماجی کاروانی توکا مختلف شعبہ زندگی توکا آگا۔ تو ہمیں حالا چارگ بی کہ زالبول مئے معاشرہ توکا بازیں حوالہ ما اسپیشل کتا، آئی اسپیشل حیثیت داتا، آئی ریسپیکٹ و آئی درائیں چیز، بلے بازیں جاگہ آئی توکا مذہبی عنصر بباں یا قبائلی و سماجی عنصر بباں کہ آئی حوالہ ما بازیں دراں بند کنیں کہ بھئی تعلیمی پڑ بی، دگہ جاگہ شعبہ ما بی، کسان عمرے آئی سور کنگ و آئی لوگا کارانی ذمہ واری کنگ۔ بلے انو یک مزنیں پالے کہ مزنیں ڈیولپمنٹ بوتا، وومن یونیورسٹی جوڑ بوگ و جنکانی مختلف شعبہ زندگی توکا آہگ یک مزنیں ترقی۔ بلے مئے واہگ انت کہ گیشاں چہ گیش جنک تعلیمی پڑا بیاہاں، ہر شعبہ زندگی توکا بیاہاں، تاکہ آہانی اثرات معاشرہ توکا، وتی فیملی واسطہ، وتی خاندان واسطہ سک زیادہ۔ تو اے بابت مارا الما کار کنگی ہے۔ سعدیہ بادینی، تو ہم سیاسی و سماجی ورکر یے، تو چے سرپد بے کہ یک زالبول اہمیت و ارزشت یا طاقت چنچو زیادہ ہیں، تاکہ مئے شرپداریں اشکنوکاں سرپدی بدی؟ شکریہ زاہد صاحب، بہت بہت آپ نے مجھے جو آج اس پروگرام میں بلا کے یہ موقع دیا کہ میں خواتین کے لیے ان کی اہمیت، ان کی طاقت کے بارے میں بات کروں۔ ہمارے معاشرے میں دیکھیں، ہمارا اگر اسلام کو ہم دیکھیں، ہمارے اسلام میں کسی خواتین کے ساتھ مطلب یہ نہیں ہے کہ خواتین کو آگے نہیں جانا چاہیے، ان پہ مطلب اتنے ظلم کرنے چاہیے یا عورت کو اتنا مظلوم قرار دیا، ایسا کچھ بھی نہیں ہے۔ تو ہمارا جو ہے خواتین کے، دیکھیں، کسی بھی معاشرے کی جو تشکیل ہے، جو اس کی بنیاد ہے، وہ خاتون ہی ہے۔ ایک پڑھی لکھی خاتون ہی ایک پڑھا لکھا معاشرہ جو ہے وہ جنریٹ کرتی ہے، معاشرے کو کریٹ کرتی ہے۔ تو خواتین کو جو ہے ان کے جو حقوق ہیں، جو اسلامک حقوق ہیں، وہ ان کو جو ہے دینے چاہیے، تاکہ وہ خواتین آگے بڑھ کے ایک اچھے معاشرے کی تشکیل کریں، ایک اچھی جنریشن کو پیدا کریں، اور وہی معاشرہ جو ہے ہمارے ملک کے لیے کام کر کے جو ہے وہ ترقی کی طرف جو ہے ہم گامزن ہوں۔ ہاں، بہت زبردست۔ جی شرپداراں، انچو کہ سعدیہ ہم گوشگا کہ بھئی جنک ءَ موقع دیگ بی و حالات حوالہ پرچہ کہ چو مردین وڑا آئیا سنچ و لائقی ہستیں و ہر پڑ توکا کار کتکاں و ذمہ دار بوتکاں، بلے ما لتیں حوالہ گوشیں کہ بھئی جنینی کارے نہ، مردینی کارے، تو اے بابتا، جی، ہمے وڑا مارا چارگ کپی کہ جنین آدماں ترقی و دیمروی واسطہ باید آہاں ہر وڑیں موقع دیگ بی و آہانی طاقت ءَ، آہانی سمجھ بوجھ ءَ، آہانی ذمہ واری ءَ یا حساسیت ءَ مختلف نگاہ مارا چارگ کپی کہ اے پڑا توکا آرگی بہ بیت۔ جی ظاہر صاحب، تو چی سرپد بے کہ بلوچستان توکا زالبولانی مزنیں آبادی دیم آگا ایں، سیاست ءِ توکا یہ مزنیں کردارے کہ مئے مستریں موضوع سرحال اشیں۔ ہر پارٹی توکا بلوچستان ءِ اگر سیاسی پارٹی توکا ہستاں، یہاں تک جماعت اسلامی تو، جماعت اسلامی بی یا جمعیت بی کہ مذہبی پارٹی، آ اودا ہم زالبولانی کردار ہستاں، مخصوصی سیٹانی سرا اتکاں۔ تو مجموعی طور بلوچستان ءِ سچویشن چے وڑا گندے کہ چے وڑیں حالات چے جوڑ کنے کہ زالبول دیما بیاہاں، اے بابت چوشے؟ زاہد صاحب، بلوچستان اگہ ما بچارن، ہنون اے جاورا، اے 2022 ءَ کہ زالبولانی پارٹیسپیشن باز گندگ بوگ ءَ انت۔ چیا کہ منی جند محسوس کنگا آں، نیشنل پارٹی تا زالبول باز بلاہیں تعداد یا دیما آیان انت۔ آ وتی پرابلمز آں، زالبول وتی پرابلمز آں وت ڈسکس کنگا آں۔ مروچی منی علم ہست کہ مروچی ہم ہمے زالبولانی یک وفدے پولیس اسٹیشن ءَ شتت۔ زالبولانی یک جیڑہ بوت، چیزے بوت، آوانی آئرا حل کنگ ءِ واسطہ۔ تو زالبول دیما باز آیگا انت۔ ایشی کلن بلاہیں منی پرسنلی ریمارکس ایشاں کہ مکران ایشرا یک ٹرینڈ آورتا، یک چینج آورتا۔ مئے کہ بلوچستان ءِ دگہ ڈویژنز ہستاں، قلات ڈویژن انت، ژوب ڈویژن انت، سبی ڈویژن انت، یا مئے نوکیں رخشان ڈویژن انت، بلے ششان زیات رخشان، سوری، مکران ڈویژن تہا زالبول باز پیسیولی گوں یک بلاہیں جذبہ ءَ دیما آیگا انت۔ ہم تعلیم پڑا، سیم پولیٹکس پڑا۔ ایشی اگہ ما شما بچارن، ہنو مئے مکران ءَ زبیدہ جلال نیشنل اسمبلی ءَ نشتہ، وتی بلوچستان ءِ، وتی زالبول ءِ، آوانی مسئلہانی بابت ءَ جیڑہ جنگ کنگ ءَ انت، آن ریپریزنٹ کنگ ءَ انت، آوانی مسئلہانی بابت ءَ گپ کنگ ءَ انت۔ یک زالبولے ہی زالبولانی مسئلہاں بہتر پوہ بوت کن۔ یک زالبولے آوانی، یک زالبولے نیمگ ءَ پہ آسانی ءَ شت کن۔ جی۔ پہ ما ریسٹرکشن استاں، پر تو ریسٹرکشن استاں، پر یک زالبول ٹو زالبول ریسٹرکشن نیستاں۔ ما بچارن میڈم روبینہ عرفان انت، بلوچستان عوامی پارٹی ءَ چن، نیشنل اسمبلی ءِ یک باسکے۔ ریپریزنٹ کنگ ءَ، پرابلمز ڈسکس کنگ ءَ، بلوچستان ءَ ریپریزنٹ کنگ ءَ۔ و ایشی تہا من پرسنلی انتہائی من خوش ہوں کہ مئے ہمے ماس، مئے ہمے گوار پولیٹکس ءِ پڑا، سیاست ءِ پڑا دیما آہگا اور ریپریزنٹ کنگا۔ تو پہ ینگ جنریشن، چونکہ بانک نشتہ، اے وڑیں یک موٹیویشن رسگ ءَ۔ آپ زبیدہ جلال ءَ بچارن میڈم ءَ، میڈم روبینہ عرفان، دگہ بازیں ہستن شاید کہ منی علم ءَ نہ انت، بلے پریشان یک گیٹ وے۔ من ہمے وت پہ وتی فیملی ءَ من مدام گوشتا کہ باور کنے کہ وتی ماس و گواراں کہ شما ہم بیایت، ہما کاراں بکنیت کہ الاؤ انت، مئے معاشرہ آوان الاؤ کنت، شما بیایت، ریپریزنٹ کنیت پولیٹکس ءَ۔ باز جوان۔ جی شرفدار اشکنوک و چاروکاں، مئے موضوع سرحال زالبول یا جنی آدم ءِ سیاست ءِ توکا حصہ انت۔ بلے منی گوشگ اش انت کہ کار بہ بی یا ازم و ہنر بہ بی یا ہر وڑیں جنین آدم ءِ واسطہ پابندی نیست انت، پرچہ جنین ہم انسانے، انچو مردین ءِ وڑا آئی ءَ ہم یک احساسے، آئی ءَ ہم جذباتے، آئی ءَ ہم کار کنگ ءِ صلاحیتے است انت، وتی نام ءِ کٹگ، دیما روگ، ترقی کنگ ءِ است انت۔ تو مطلب چی کار پیمانہ ءِ سرا بہ بنت، کجام بھی کارے بی یا ہنر فنے بی، آ آرامیں چیزے نہ، آ معاشرے توکا یہ کنٹریبیوشن است یا رول است۔ و سیاست و سک مزنیں کردارے کہ آودا درائیں پالیسی ہمودا چہ جوڑ باں، پالیسی سازی بی، قانون سازی بی۔ اگاں ما بچاریں درائیں قانون، اگاں زالبولے وتی قانون سازی توکا ہوار بی گوں، آ وتی مسئلہاں گیشتر سرپد بوت کاں، آ مسئلہاں آنی بابت ءَ آئین سازی کت کاں، بلے آودا کہ آ مردین آ احساس آئی ءَ بوت نہ کاں، جنین آدمانی مسئلہانی بابت ءَ۔ نوں اے موقع رسگ آہاں لوٹی کہ صوبہ اسمبلی بہ بی یا سینیٹ بہ بی یا لوکل گورنمنٹ باڈیز بہ باں، آودا ہم زالبولاں ہوار کنگ تاکہ آ وتی مسئلہ دیما بیاراں گوں۔ نوں سعدیہ ما تئی نیمگ رویں۔ زالبولانی سیاست ءِ حوالہ یک فونے، بلے کہ مارا فونے، پدا ما گپ ءَ دیما بریں۔ جی شرفداراں، یک فونے، فون ءَ مارا چاریں کہ آ فون ءَ بریں کہ مارا فون ءَ۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، واجہ زاہد دشتی، پر میرے سلام سے سر۔ جی کریم شاہوانی، وش اتکے چہ پنجگور ءَ گپا ئے، سلامت بات ئے۔ چے گوشے مروچیگیں سرحال ءِ بابت واجہ؟ جی واجہ، شما بلاہیں ہستی پہ مئے واسطہ، پہ قوم ءِ واسطہ، مختلف فیلڈ سے ریلیٹڈ مردم شما سر۔ جی واجہ۔ یقیناً شما مئے گپاں اشکنگا، چاہے وانگ و زانگ ءِ پڑ ءَ بہ، چاہے پالیٹکس، سیاست ءِ چہ بہ، تو آ لکھ ستا کرزن۔ منی کرا انچو ہبر نیست انت۔ و الما ما شمارا گوشداراں، شما اشکناں، شمئے گسٹانی گپاں۔ جی۔ سر گپ ایش انت کہ معاشرہ ءِ توکا انچو کہ زالبولاناں و مردیناناں کہ حق است انت، بیسک رائٹ، تو زالبولاناں ہم بیسک رائٹ است انت کہ ہا ہم اگہ دے بکناں و یعنی کہ پادے بجناں و ہا سانکلانی بندی کنگ مہ باں۔ چہ پیرنٹساں کہ بھئی تئی واسطہ وانگ ءِ در بند انت، تئی واسطہ پالیٹکس بند انت۔ اے درا غلطیں، یعنی کہ پوائنٹ آف ویو، اے غلطیں سوچ ہم فکراں۔ زالبول ءَ را ہم ہمے ڈول ءَ وتی، یعنی کہ حق ملی، بیسک رائٹ، وانگ بھی، شاید پالیٹکس بھی، شاید علم فیلڈ بنتے۔ ہر کیریئر کونسلنگ آئی دستا کنگ بھی کہ آ وتی کیریئر کونسلنگ وشیں طریقہ بھی کا۔ کجا سبجیکٹ ءَ کہ وانگ ءَ آئی واسطہ فیوچر میں سبجیکٹ کوالٹی۔ تو منی واجہ تو زیادہ وقت دے، واد کنت جمع رو وقت تو سانکلان بندی کن تو آ تئی قوم ءَ پیشہ وقت آستے آستے ادب آدم نہ رو۔ ہاں۔ واجہ ہمے وڑا تو زالبولانی حق ءِ واسطہ ما قوم و پالیٹکس ءَ ہم باید در بیانت۔ تو درستیں فیلڈ ءَ یعنی کہ کور بکن۔ ناسا بھی بیت، چاہے پی آئی بیت، دگہ مئے علاقے انچو ڈاکٹر باز کہ چیا وانتا۔ او کوئٹہ ءَ سک باز، یعنی کہ مکران، یعنی ہشتمی نمبر ءَ داتا، تربت اولی ءَ، وانگ و زانگ ء دومی پجگور بوتا۔ وہداں ماضی ء پجگور ہم بوتا، کیچ بوتا، نمبر 1، نمبر 2 پجگور بوتا۔ تو اے بلاہیں یعنی کہ اچیومنٹ کہ ہما قومانی واسطہ کہ قوم کامیاب بوتگ ء ہم زاناں وانتا، جہد و کوشش کرتا سر۔ منتوار شمئے گپا زیادہ لمبا چوڑا نہ زوروں۔ شمئے نگران گال پما واقعی یک بلاہیں قیمتی چیز ہے۔ منتوار۔ تئی باز باز مہربانی کریم شاہوانی صاحب، تو مدام ہمے مراگش ء دیوان ء بہر زورے، بلے من زاناں آواز توار ہم تئی سرپد ما خام نہ بوتیں، وجہ من زاناں چے مسئلہ، بلے تئی لک منت کہ تو وتی حیال زالبولانی سیاست ء حوالہ اظہار کو، درشان کتاں۔ اور مدام ما تئی ہمے گپانی وتی خیال ء واہگدار ایں، کجام بھی وقت ء تو ہوار بہ کنے ایشانی حوالہ۔ جی سعدیہ، من چو گپا اتیں، زالبولانی سیاست توکا کردار چی بوت کاں؟ مطلب، اگاں ہر پڑ توکا ای کردار بھی، بلے سیاست ء یا جنین دیما بھی، سیاست توکا بھی، یا سیاسی ورکری بھی، یا الیکشن و الیکشن ء بہر بزوری، تو آ چے وڑیں کردارے پیش داشت کاں یا اے بابت ہمیں شرفدار اشکن سرپدی؟ ہاں، دیکھیں، ظاہر صاحب نے بہت اچھی بات کی۔ انہوں نے کہا ایک فیمیل ہی دوسرے فیمیل کے مسئلے کو زیادہ اچھے سے سمجھ سکتی ہیں۔ اب دیکھیں، یہاں پہ کوئی اسٹیٹس، مطلب، کوئی ڈاکٹر ہے، اب اگر ایک میل ہے، وہ جو ہے فیمیل پیشنٹ ان کے پاس جاتی ہیں، وہ سچ ایز اتنا اپنا ان سے وہ ایشو ڈسکس نہیں کر سکتی ہیں ایز کمپیئر ٹو فیمیل۔ تو یہاں پہ اسی طرح اگر خواتین کو سیاست میں آنے کا موقع دیا جائے تو وہ دوسری خواتین کے مسائل کو بہت اچھے سے سمجھ سکتی ہیں۔ ہمارا جو آج ہم یہاں پہ اس لیول پہ کھڑے ہیں، ہمارا سب سے بڑا بیسک پرابلم ہی یہی ہے کہ فیمیلز کو جو ہے وہ آگے نہیں جانے دیا جاتا۔ بہت سے ایریاز میں آپ دیکھیں، ابھی تک وہ جو ہے ایجوکیشن، سیاست تو دور کی بات ہے، وہ فیمیلز کو ایجوکیشن حاصل کرنے نہیں دیتے۔ انہوں نے تعلیمی، مطلب، ان کو وہ نہیں ہے کہ فیمیلز اگر تعلیم حاصل کریں تو وہ کس طرح آگے جا سکتی ہیں۔ تو سیاست، اگر ہم محترمہ بے نظیر بھٹو شہید کو ہم دیکھیں تو وہ، مطلب، ان کا کردار ایسا رہا ہے سیاست میں کہ ان سے امپریس ہو کے لوگوں کا جو ہے کانسنٹریٹ رہا ہے کہ بھئی اب ہمیں سیاست کی طرف جانا ہے، کیونکہ ہم جو ہے وہ سیاست میں رہ کے ہی فیمیلز کے پرابلم حل کر سکتے ہیں۔ اگر کوئی فیمیل ہے، اسے کوئی ایشو ہے کہیں پہ بھی، اگر ایک وہ مسئلہ کچھ جاتی ہیں، ایک اگر پولیس اسٹیشن پہ بھی جاتی ہیں تو بلیو ان می، وہ ان کے مسائل حل ہونے کے بجائے اور زیادہ ان کے لیے پرابلم کریٹ ہو جاتی ہیں۔ آپ کورٹ دیکھیں، ایک لائر ہے، اگر ایک ہسبینڈ اور وائف کا کوئی جھگڑا ہے تو وہ اتنے ایکسٹریمسٹ ہو جاتے ہیں کہ تمام تر جو الزامات ہیں وہ وائف پر دیے جاتے ہیں۔ کیوں؟ کیونکہ وہ فیمیل ہیں۔ تو اسی طرح سے ایک جو ہے وہ پولیٹیشین ہے، فیمیل پولیٹیشین ہی آ کر جو ہے وہ سیاست میں اپنا کردار اس طرح ادا کر سکتی ہیں کہ وہ معاشرے میں رہ کر، تعلیم حاصل کر کے، سیاست میں آ کر لوگوں کی جو ہے وہ سوچ کو بدلیں اور وہاں پہ خواتین کو آگے جانے کا جو ہے وہ موقع دیں، تاکہ خواتین صحیح طریقے سے اپنا کردار معاشرے میں ادا کر سکیں۔ باز زبردست۔ جی شرفدار، انچو گپا سعدیہ کہ جنین آدم ء حصہ داری و کردار اہم ہے، یہ حوالہ بایدیں جنین آدم ء موقع دیگ بی ہر حوالہ۔ و یک جوانیں گپے کہ مزنیں دیمروی بوتا، بلے ما لوٹیں کہ اے ترقی زالبولانی حوالہ گیش چہ گیش بی، ہر پڑ ء توکا ہوار بنگوں، سماج توکا پرچہ